xiridan geela waxa la yiraahdaa farax ama iskaashitada farax geel ka badan 400 oo halaad ayaa la yeesheen xiridan lagu hayo waa meesha caanaha lagu cabo magaalooyin far badan oo deegaanka khaasatan magaalada Jigjiga ay ka yimaadaan xiridan haddaba waxa kaga duwan tahay dhamaan bixriyihii kale ee geela cilifyada adduunyada soo arkay xiridan waxa iska la gabadha loogu magacdaray oo farax la yiraahdo iyadaanu kala sheekaysanayna haddaba geela halkan lagu hayo iyo sida uu yahay iyo beerteeduba waxyaabaha kale ee laga helo waxaan la yeeshay looda qudheedii inaana beertani ka madhnayn iyo xagga beerahaba bal hadda farax baan imi kala sheekaysanayna waxaan idinka soo gaarnay beerta farax abdiweli bedel farax aad iyo aad baan walaal kuu salaamayaa horta waa wax ilaahay loogu mahadnaqo waa beertii oo weliba beero fara badana iyo degeel iyo isna aad u badan maasha allah goor baad beertan bilowday walaal hawsheeda 2019 2019 dhowaa waaye geeli joogaa waa intee laga imika walaal geeli hadda xirada ku jira waa geeli guga dhalay waaye laakiin geeli joogaa waa geeli 550 ما شاء الله هذا أصعنا هاي وقيل بقولي لا تنهو جوجا دلنا وعي هريوك الحريسين قيلوا قيبوا لو أنت إسكنا عود الشبي وسلا شوكتها أنت إسكنا عود الشبي حلو جدا دولا إيه أنت جوجا دش جوجا هذا إنه جدا بعيد هاي هاي وحيرنا كشرتها فرحي قيل أنت هنا أقولين واحد شعلان الله إذا كويدية ده نقد قيلة أنت بدل دبر كسوالي ده الجمعة قول ما حد كوك أنت فكرة ده walaahi dhorta dumar ka Soomaalida ragii Soomaalida dhalay ee geela dhaqan jiray haa yaa haa yaa meel gooni ma ina ku soo ma ina ku dhalaan weey marka walaahi waxa igu dhaliye oo inaan dhaqan keenay hore haa qof miyi ku dhalatay ma ahayn weey magaalo ku dhalatay ma ahayn geel ma yeelan laakiin abahi baa lahaa weey geel u horeeyay anigu yeesho kanan halkan ku dhaqday oo haa yaa haa yaa haa soo iibsaday weey marka marka geel jacayl baa kugu jiray Soomaa ma geel jacayl uu igu jiray way bal ganacsiga anaga muddo 20 sano aan ganacsi ahaa way oo yar oo aan 20 jir gaarin baan ganacsi noqday way marka bal ganacsigii inaan ku darno xoolaheena gartay qorshahayga kulay qayb ka ahaa gartay geel marka inta dhashay 120 ka adii sheegtay mooyee intii kala xagee joogaa intii kala qaybna way joogtaa xir kale joogaan oo dacaawun bay iman doonta way bal hadaan gudaha galo oo degeeli ma sha Allah marka darbaba loo dhisay geeli geeltiriba darbaba loo dhisay weey marka daartan oo kale maxay u taraysaa xiradii waabka ahayd maxay kaga duwantahay waxay kaga duwantahay geelada degeel reer guraac ma aha weey xiradii waabka ahayd waa xiro u baahan mar walba in laga shaqeeyo weey geelan deeqof aan halkan deganayn ba iska laho ciga degan way 100 km ka imanaya waa runa geela waxa la rabaa maadaama halkan joogto ku yahay ha ha xira aan de kolba burburin in loo sameeyo way wadanka nu geelana ku dhaqayno wadan qabow way imila ahaan ha ha geeluna meelaha qabow oo kaga fiican yahay inuu garbaad heelo qabow haa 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 marka sababaha darto inuu geel reegura ahayn meeshan geel ku dhaqayno inay qabow tahay ha ha sababahaas aad geel xirada loogu sameeyo deegaankeen marka markii hore ma aha deegan deegeel si fiican ugu dhaqmo ha deegan xoolaha waa lagu dhaqdaa way xaalad tiradan u badan baa lagu dhaqaninay ha ha dadkan waa xoola dhaqato beeraley weeyaan way deegaanka dadkan reer guraa ma aha in ku wax kale tooda iyo xoola yar isku haysta ha ha deegeelkiina waa ku halka ka muuqdo ma sha Allah way kuwan intee bay jireen neefka ugu badan 5 bilood bay jiraa kuwan 5 bilood waa tahay waxa kale la ii sheegay in de beerta la dhigay beeraha kale saddex goor ba geeli la maalaaday li hadda ma la maalay idinka jooga la maalay ma sha Allah saddex goor ma ciga la geeyaa maalintii way subax baa la geeyaa 2 saac way inta galabnimo waa la geeyaa fiidkii 8 waa la geeyaa way
ما شاء الله دي مركا انا ما تشكشكو كل يوم بيد دقان ما ماي دي جامد كلام قاعده قاعده دون ان شاء الله انا تشوف يرا قرقينا نورنا سما لا ننقينا نور لكن هذا تشكشكو ما نادا ما شاء الله قيل دوي سداد يا دوي في انت ابارتي دوي كل دبيسي سيدي دي سامايس والله وين سامي سعد أبارتي حولها حرد كلية كم هاي نوى صوت دقة قيل النجو. وين. صبح هو بحاوي ماذا هذا مركل على السنة وبحيد وانا. وين. مركا كل الدولة ده نجع عاون يسوي ونسين يسوي. هاي نقول يسيد إنا أنا كحوق بدن قيل إنه أنا هذا قيل هذا أبارتي النجو عن كفي عنا. هاي هاي هاي. سنة كأبارتي هاي. وإنه قلت أنا قلاو وقول عرينه هل هنك حلا. هاي. الصوص على دوق عم صو إيبيو. أمريكا دي سودانيس غراسك دول قال إيران بيرتا كو بيرتا سوما عاوز بنو بيرا مهوك قد وي عاوز كلا ميت كنو بيرا ها لكل وعاوز كرت حولها لو قلت لك علي وي عاوز أنا كل جانا نو بيرا ما هو عاوز كأدون كحولها لقصي وي مهوك قد وي هجيل ومركو وكل جلا دقيو أنا عاوز للسيني هاي هاي ويران لتري بر أنا أبو كردين يا مركي أنا دوب عاوز عاد بيرتي أتسى دركا سامسونج وي وأنا وتلقينا هل كاس مركا كداقية هل كاس الله سارة وي لف سوون ملك كل حن مركي يشوف تكسو أقول هل كتريا هذا يمرن تحت أو كرس تاجي وي كورن نوش جيل سلبيته ما كدا أبي وكلا ما مليسيت واحد بيا وي سمعلو تغني ما وي واحد آدم اللي بيرجيله دقش دقش ديسو وي قالوا كليه وحدون يا إن مال وحكليه وهليه. وي. قالي هذا وسعني سماها. واقنا. لكن ربعده هو يقان العرش وكبدنا يدعان وكبدنا قالوا وقف كنشر. وي. رجالوا مال استجا وحلوسي هادو هليه. آها. نعمتي لا يسوح القامة وعوس طير وعوس قوة تأيي. هاي هاي هاي. يا سيرة درك كتشر ألا. أي سوق فلني. سوق فلني هين. هاي. أنا وصلت حسن عن حرد الله نهاية أول الناس نجمل منه ولا مرة عادي. وي. ولا واحد يقول رنتا. نحن نجمع دي بشرنا دروا مدلين. هاي هاي هاي. صوبتها قرحة ونعم بها حقا أرد كل ولا يعمل. قيل شرها كذا ما ينا يقيل. واي. سقوا يبى نسيت شو قيل بقيل كنيكي وده يمنا يا. مركي أبلاوي شيء. بحق هو قات كم بحق هو قدر راه وشيء. هاي يقول بدنا ينا نقيل كلا أقوم. إنك ما كلا برتا. وانجدني يقيل مكان. واي. بالعامي. وي. لكن أنا هش عنها بدني هش كلا كلا قوانا. وي. وقيلوا طبيعة بدن بلية هاي. وي. قيل مركو الله يلمها ديدو ليه. وي. قيل مركو شرمية هاي ناسها. أفرت الناس بقى أن طبينا والله بقى علاط كلها بقى لقيا بقى إنه تشره. وي. حاسو كلا كرنا. مركو تسكي بسين شرتو. سكي بسدا. دحين بيان قولي خبراء وكلا تليا شرين. وي شرين. وي. حتى أنا وحال لقيا بقى إني كلا يعني إلى تلني سمعنا قيل خدمة بدن الله هاي. هاي هاي. مركي أنا وحال كان كيرنا ورد علي. إني علاط بدن في صباح. إنك ما خلا برتها. ها وخلا برتها. وي. إنك مركا كم خلا دم يصير. مصري ها. هاي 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 هاي. حتى هذا المكان هون أنا مركا سيل ماش اللي بقول يبني يشوف. هاي. نيك يبني يا كرنا ينا أنا كرنا. ماكو والله قفصنا. إلا ده. أقبل ده كله بدل مول الهاي كيري دقشة ديسو. وي. مرها دي سوق قفلي بيه يبات. أنا هاي ستة ونكفى كنا إننا أريد أزور حرام تهاي. ماش أنا وحلاو سماي وعنا يبيه يوحى وقيه لي. ولكن يجب ان يكون هناك من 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 يكون هناك ولله سودك أبك الذهب شيل سيات سفودو العجو قدرتو مرك أدل سودك تو أبليكيشن كذهب شيل أدل عك الدريسو استعمال كورك خدمة الآن تأي تري فري أوكو سهلية إن ستحت شراء وجر يا أدل عك الدريسو عن وح خدمة أهل جا قاعدي ذهب شيل هول فضي دي حاجة مالية ديت شغالها امي سقفها كش غايب بيرت دوري افرت دوري افرت ده مركه حاجه شغابور كمان طيب بدك جيستي آه
أنا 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 ما شاء الله. ما شاء الله ما شاء الله. اللي تركي محل سيستا عانها الآن. بقولي كنت ريال. ولا الدولار بحين نقنص مركا. واحد نقنص دولار 1.5. 1.5. الدولار يبر. ما عندي ولا أمريكا تشوقي. مقالبة ناشفي. اللي تركي محل سيستا شنو يلا واتن دولار. استراليا أنت هاللي قبل جوي بني هولندا حرق جيل وكنت هاللي مقالة دمباش ليلا هي لما شن اللي وقتك هاسال جوي بني يورو مركز سياق وارك تاين يعني هي جيلة دولار هي بركة لتر كيلو سيسني الدنيا ذا كلا ربع لتر كيلو شن اللي وقتن دولار هي حرمتنا أن هندا أنا بتشوقنا أما ودن كان أنا تشوقنا ودن كجيلة هاي إنه شبنا هذا كله ده شيء ولا ماشوا قصاب أما اللي قال إيه هاي وكل شبنا هنا هذا معشدة عن تكينه شيءني هندية هل كاوي كل شبنا هاي لكن النجا وين بقى هاي مرة لما كوجو صار نعضي إن الدبلة هو ده فين كرتوا كله إن شاء الله ها إلها عنها جيل لجحي سيني هاي إلها لجأ أخون عنها جيل أشرع يلا كنا الدنيا ما بين كمالة لجحي سيني وبيجيم بقى وهاي مرايكم كده دتك سامعلي ده يكون بدين هنا كم تهاي فإذا فرضنا حاجة عافيمات كابول لي يبلا يلاي مك مك هذا دير وساسا أد لو قبرت عن هي جيل. تيجي عن جيل دتك عبا. ها ها. بقول لك شيء تبعت عافيمات بيبو استعمالها. لا مهلا أنا عنها ما لقى مهلا. وين. ما لقى قرار ليس في ليه. وين. أنتي أنا على صار لسيو قف وسيد وانجلني يا. دتك على دوا انجلية دتك وقف راح بدن. وهذا عافيمات استعمالها. إن هلب هان مك حرام. هلبك جيل كم صوب حصل؟ ولي كم صوب حلا لكن إن شاء الله وأنا قدرت أنا. هدي الله يلا. تمبر كان نركي إنه إحنا ملأه قاچون يا رو أنا قوم بابا هذا الكبور يري. ورمن كسي ديني. ويا ده هذا كسي ديني. هاي هاي. أكبر هيان ملحف ربنا ورئيس الوزراء إثيوبيا وكشرو. إمبرت هذا يصوب بقده. رئيس الوزراء مركي وهل كيبي حك والله هذا الشيء والله أنت مدح بدنا دولة الدجان كي مدح بدنا فدرال كوا ويسابوا قدام أيوة مركا هاي إن دجان في الصومالي ده يكون السبت هاي حرية جيل اللي قلنا قو وصلنا قلنا قو حبيه ها يكون السبت هاي ونصابوا قدام رئيس الوزراء وهل كانوا نوبي من وحياله أن سكور السنة وحكم بدها وحياله يقول ده لي صوبها إنان هاي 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 جيل حرية وده هلق جيل كنا قطبة إن جن الأولى من أحلى كلام بيرت صوب وقتك هو كم لا بس مساري فترة هلق استولد سمعلي فترة هلق وعي حمسة عبد بحر حمسة يسلو أيه أو صوب وقتك يو وفت بدنه ولا سعد تيبا واتي مركا أيه قد أفتر كود إنين دولد سمعلي سمعلي دي ويني هاي هاي جيل صدر أكل الله وحرية إنن ينوشي اللي كان ولا ليتوبيا حركة لكمتش توصل القراهم لا هذا والله قلنا قايتوبيا لا عاد بحرية بدنا كوا كوا وينه كعصر السن والله قلنا قي بعشرة لكن حرقة لكمتش تو حتى تشك تشك قال البدن باكو حرية السنة إلا يرهب حبي يوم با وما كده مناي لكن ليتوبيا لا كرمة لكن قال ما لقونا قلنا ليتوبيا لا كرمة والله قلنا قلنا سنة كل يوم مدة تشين. لا مدة تشين هوا. سنة اللي إنك وأنا دقن شريبة الله وقول دقدا. فرحي وحكى الله ليش قد إيه أديك قلنا دينا ويا رئيس الحيط على السدة. ها. كيلا. ها وما ذا لسه إن هل. وهو ذا لسه ما. وعي. هشاع صار منا إنا وذا لسه ما. بري ورا أنا كي جود بيسير الجيل لسه لكن ده ويسكت ده يا مانت. يا. أنا أبغى أقول لك جيل المولسين. إن
maanta ay ugu horeysa geel dhuhur la maalo oo nirgaal lagu sii daayo yahabeen iyo subax uu binu naqaanay bashaar mursal oo ku dhisu urbaha aad iyo aad ugu raagay oo midayna shaqo ku ahay ku maqnaa ayaa maanta xirada noo soo raacay bashaar ka waraabtan aad ma wala macaan way ha laga ma sheekeyn karo maxay kala duwayay ku magaalada aad ku cabbi jirtay haddii aan geel ba hesho dadanka macaan way waxa uu muddo in sokor lagu daray haa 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 malab ma yacbeen malab ما شاء الله بيه نمرك مريق به هوا ريق وي صدق ريق به هلا كنك قطان وبيرتن كليه ها بيرتن كليه وي بيه هلا ده هرا لو قاعد هلا هلا كان هاش لحنا تل جو قاعد لحنا بقى جو بدن لحنا متر لعشان لحنا متر وي ده ما يصير مرك جيليني انت مو بابو بعنا ها انت مو بيه يلا سوق او فلوقيه جيل بيه هالسام هايستو ما لكم الله مايو geel dibkiisa ugu faraha badan inuu warwareego socodsocday ahayd ma waa runa hadda geel isaga halka iska yimaada absalaano way halka irida ah walaalo aadiyan marmar buu bil qadi jiray biya ka qadi jiray imka intuu ku cabaa de saacad buu ku cabaa markuu isagu rabo sidoo bay ahaanayaan biyuhu haa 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 habeenaan xaqan saaxday way geel isaga soo kacaya markuu ka dhageysan isaga fadhiisanaya anagu geel buu soo kaxay noo marka ma balaha saddex qad iyo afar qad iyo toddoba qad iyo wixii sheegay jiray waxa ma laha way waa rabitaankiisa uun biyihii wuu yaqaanaa inay halka ku yaalaan hashu markaa naaska la qabtay caanaha laga liso iyadoo ilmaheedu waatay iyadoo ilmaheedu ka wada cabaya maasha allah aanahaad ka soo dhareegtay xirada geelaad ka soo baxdo waxa loogu talagalay halkana in martidu ay ku yaranastaan aan walaalo yaa inta badan madaxdu markay soo booqdaan ma halkana ugu talagashay inay ku nastaan halkana ugu talagalay madaxda iyo cidii kale daneenay inay halka soo booqatay sida Cabdisalaam oo kale haa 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 waxaan ugu talagalay qofku intuu socod ku yimaado socod kuma tagi karo way beertana saddex sano un bay jirtaayo mayna wali suurta gelin aan geedahi laga beero inay harsi gaaraan waxaan ugu talagalay in lagu nasto shaaha lagu cabo caanihii geela qaybta kale haa markaa waa miyi magaalo ma istay waa miyi magaalo isku jira haa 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 in xitaa musqulaha markaad xaggan ka soo baxdo deexada geela hadaad u yara baato waxii oo ku lagu fariisanayay maasha allah oo tubooyin ku xidhan yihiin oo qofkii rabay inuu habeen iska joogo ku maydhan karo maasha allah maasha allah marka ma ugu talagashay saaso kala horto meelo gasaw soo kala oo dadku ay joogi karaan wali ma aan sameyn waan sameyn doonaa insha allah investment igi baan wali naga dhamaanin geela iyo xariyihiisti iyo wixii uu cuni lahaa waan sameyn doonaa marka ay noo buuxsanta shaqooyinka kale hadii alla ila walaalo aad iyo aad iyo aad baad mahadsantay runtii xusuus wanaagsan baan kala tagayna beertaada insha allah اسبوعكيسو في عايز احيو ما تكاش سما ما شاء الله صح ما عاد كوش بسيط واحد كوش بتحل مفرم 10 دولار بعد كوش بنكرتها شن بعد كوش بنكرتها شن يتون بعد كوش بنكرتها لبعد تن بعد كوش بنكرتها